ها ابوي. شاف ذاك؟ شو الاخضر؟ ذاك كله مو تسلق. كلش العوف. شايف هاي الغابة اللي بالحديقة؟ أنا شايف هاي الغابة بالحديقة. يقول لك وين هاي الغابة، شو تقول نشيلها؟ يا غابة. الغابة مال المتسلق، خاف فيها أسد، فيها نمر. وين؟ حية. لا ابوي. ولا هو منين اكو حياة. والبزازين تلعب بيها من فوق ومن جوا، وين منين يجي ايش؟ هذه بيها سواد يلا. هاي. بس الشيء مو حلو. يلا روح سوق خلنا نصور. نزل شقة. جاي اصوره. والله. يلا. راح انزل فيديو في هاي قناتكم اللي بيها 2 مشترك. ترى واحد جديد. ماكو، هي بس 2. وانا لايت حسين ما مبين. وانا لايتك. ايه هسه تمام، هسه شفته. ايه هاي هي. لا تغرفة. هاي يوم الثلاثاء 9/9/2025، 10:10 ليلا.